Da müsst du sicher raus. Okay, die. Aber der ist like ein Kurke Latte nach Hadi. انتظار اسی ہاں انتظار ہوندے چھو اسڑائی کم سر سمسنوس دے نا ہاں دا بیڑی والا دے بیڑی تے دا ہاں دا دا وس کی نہ سٹا دا اے تے پر مالک دا دا وس وے ہاں